سلام. ممنون. خوبی؟ من نبینی هیچ سلامت. وقتی در وقت چه من بجرفت من نسیت چه من ناشته بودم درسون بخاطر چه خیاطی گیرم چه من جفته بودم باید چند رو استراحت کنی که الان خود بی چند روز سخنی گیرم چند روز خیاطی نگیرم چه من بهتر بویه اصلا گفت اینا یه خود دست بار من تنجه ها وقتی من بلند و بری و کار سنجید شد تلاش نکنی زندگی درستن شنی ما کجا پیشرفت میکنیم میچه درستن پیشرفت میکنیم بیاو آقا بقت خوبی؟ ممنون. هنه نیخوام نه همه یک تینه بلیش کن نه خواهمش کن دایو اومده از جور پیش شاید مستقل نه آره من بوی بیدازه شد Incrível. Hoje vai entrar por. Vou puxar só é. Bem. Mas a mim. Como é? Pegou um pai aqui para estar o carão. Gostei mesmo. Ja, lang گستنشونه. و من یکی می‌اخلم. بسیاری اقساط تموم شده. ایتی برسه مغازه ای درستی. اونایی فرو بیه حساب. نمیام تاسم. پاشو گفت تلا سخت داره مایده. خیلی اولم تیشه.
دست تراس کنم پیتاخ نوری پیتاخ نخیلی شخص خود دوری چند روز کارم در دیگه اصلا این تا خیلی کنم همون قرار این کار بجرد سیکا تو باید بره اصلا تو برای جای کنی شرایط اقتصادی چی کاری کنی که کار کنی نیه با پایلا هم سیکا دکوندار اصلا نیه باید کار کنی باید برسن نه ایگو کار میگه چه کار از آن نیه از آن نیه چطور کاری بجیر نیه تمام برند دنبال کار بالی گردم تا بیجای اسی کار نی کار نی نیخوام که کار تا تلاش نی کنی یا میجای هی اساس هیوری تو خواهد دوری پیار جد اساس بید باید به ما تصویرشی کنم نیه بگی در ثابت برو تازه تدیکون اساس بید تمام برم یه بدین کار بجردم من میبینم سیکو وسیله نیم یخزار اگر تا استیل به قابضا وسیله بیار جای بکنه نششینی که یه خورده پیل وسیله بشون بید باشه قبلا یه چیه لطفی کنم قرضی کنم باش رای چه کار چلیسه محمد دقیقه شده به هم باش دو مخواه نه بیشتر بی تصمیم کنیزو دیو بیام خود بخواه توی تصمیم رو بیشتر پاک شایی چون محمد میگه الان میگه خود خیلی نشیم پی بیام Ardi ne olur? خبره؟ ها باره بار میکوچه سیکو ها اصلا یه جای زو بیام نام یه چی کاری چی ها سیر هستی چی میه توی سیکو مکرانی و تو مرغ و باشه چشم فعلا کار خدا سلام تامی لباسه بتوزم تام دیو باشه بعضی های سنه ها تو همون روستا میگن کاری کنه به پای پرسیمانی کنه کاری کنه محمد باید دشون کار جیش نیاد تو جلا اون شهرک زارات بسته نزاش چرچتی بسته کار جیش شو برده
بها سلام. هزار بار رو کوسه بازی کنیم میاریش. خب أنا مسألة ده نه چند تا بچه همسایه. ساعتي بس أنا ده به برفی.
نه پارساش میدوسی دوستان زن دوستا مونه میزار گفتن یه چیز خوند مونه بدوستی خور تو که این دوستای که نه هیلی بزن جای یه چیز دوستی خود ما میدی میشه خشمون ما دیمایت پاسه اون سیمون مثلا الان پیدا یه نسی نمونه سیکم دودو چه میتونم سفارش کنم بازم به خاطر چمرم میتونم اما مجبورم نه میشه حسابی
قشنگ جنگاری. قشنگی هم باید سینو پوتن تنا خوبه یه جمع سیمو کتابی باید مثلا جفتی خون بویه باید میده تاسو پایدان بویه ها سیمو چه خورده کتابی کتابی خوردن چه خیلی قشنگ دوتش دیگه میشه از رو سامگی همینشون شکل خوبی؟ خانه وقتی از تو دست داشتی؟ بجیم نومد دیگه نه وقتی باید کار بکافی من کارم یه تایزه رو ماز کنم نپرده همه گفتنم که رسمی امروز اینه یارم اون برد کلی بیارم میری چه سا تصمیم من حرف نزد کتینی تو یعنی که بسیار رو تختی داره ها؟ پایش نیست نه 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 من سیخا ایال برای سیکا برسی میشه برو تا صندلی تو بیارم به صندلی بیا تا میه چار جان باید بسته صندلی نبودی؟ اینو بردی شما تدرا؟ Yine bir saat etmek yok. Niye de böyle?
صبرا این حرفای نمیارم نزنید صبرا این حرفای نمیارم گلا از بوته بکیرم Buyurun, buyurun saya. Buyurun, buyurun. Bana bir şey. Dur, давай. Sen. Al. Hadi. Babam nasıl makine? تجربه نمیده واسه پیاز Deda. بابا ماشه خراب نی آه. ما دوباره تصرف کنم Deda. خیلی برای شخصا میده Hasan. Öyle. میگه الوقت راست چه مورده Seni miller belsek nefle. خب خامنه بار زاز میده ها رنگ قشنگ داره خرماییه قشنگ تو قشنگ میده Sevdan xərcan, ananı izləməm eşkirik. استعمل البار قشنگ میده Dayı. Çiçek benzer kınalar kısaktı. رمضان عمر مدرسة وأنا مش الطفل عارفة تبعت المدرسة عاملة لي قشنج يعجبهم بالله Sökür dərsdə bu. Nasıl? Desəm onu. Ömerlik mi korkarsın? سفت شدی؟ Nə? Sorduğunu bu. Yox, istəsə doz deyil. بالعكس عارفة Ty chodź rok nie mədrsə. Hərin nə mədrsə? O bir xalqa mədrsə. Xalaç beş nasıl? Şerraftum. İnşaat istədi diye. Çok güzel bu. Sefer que şey
جاده یکی میگردم من بیا تا خطش هم بزنم نه بسو الان جونا بله حالا یه لباسات تزيد امورات كم بشو میگه بردم بخواد لباس بگویم تازه لباسا هم بشو صحبت آمد سید با اون سرم خواهد کنه انا لازم نمشي بابا روزا بس راستی همه شلوار جای شل بشو اصلا بیا والا اون رای نبود من هم کنیم والا سلام خالی های بر نکی هی دنیا
گونه خانم مده باید برن کنول شب در سایتی باز کنم زوره بسر برم نه دست در نکن دست در نکنم خانم خداحافظ